السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا نرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى خامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس غادي يكون ديال لا كونجيغيزون، غادي نشوفوا فيه لي فيرب برونومينو أو بريزون إي أو باسي كومبوزي. إذا كما تشوفوا في هذا الدرس ديالنا ديال لا كونجيغيزون قلنا عندنا فيه لي فيرب برونومينو أو بريزون إي أو باسي كومبوزي. قالك avant de commencer observe le dessin que fait l'enfant. إذا شنو تيدير داك لونفون تما؟ إذا il se lave ولا il se douche. إذا نحاول نكتب لكم هنايا الفوق. إذا il se douche ولا elle se lave. نمشيو j'observe et j'élabore. نحاولو نقراو داك لي 4 phrases اللي عندنا. La phrase A: Ma sœur lave mon petit frère. La phrase B: Ma sœur se lave. La phrase C: Ma sœur a lavé mon petit frère. La phrase D: Ma sœur s'est lavée. إذا كما تشوفوا في داك لي فراز هادوك كاملين في لا فراز A و B داك لو فيرب مديور في لو بريزون، وفي السي و دي في الباسي كومبوزي. يعني هاديك A راه هي نفس لا فراز سي و B هي نفس لا فراز دي، غير هما في مرة كانت في البريزون مرة كانت في الباسي كومبوزي. نمشيو للسؤال الأول. قالك دون لا فراز A و B كي في لاكسيون كي سوبي لاكسيون. إذا غادي نشوفو في لا فراز A و B شكون اللي تيدير لاكسيون وشكون اللي تيخضع لاكسيون. في لا فراز A: ما سور لاف مون بوتي فخير. إذا شكون اللي تيدير لاكسيون؟ هي لا سور، هي ما سور. وشكون اللي تيسوبي لاكسيون اللي تيخضع لاكسيون؟ هو بوتي فخير. لا فراز B: ما سور سو لاف. إذا ما سور سو لاف، إذا هي تدير لاكسيون وتتخضع لاكسيون. إذا نحاول نكتب لكم. Dans la phrase, dans les phrases A ou B, c'est la sœur qui fait l'action. Dans la phrase A, c'est le petit frère qui subit l'action. Dans la phrase B, c'est la sœur. Ce ترجع لينا على السور. إذا كما قلنا في لا فراز B لا سور هي ما سور هي اللي تدير لاكسيون سوبي لاكسيون، حيت عندنا تما سو لاف. هذا هو لو فيرب برونومينو. باش نقولو سو باش يكون عندنا سو لافي ولا سو دوشي، باش يكون عندنا فيه سو تيكون تيدير لاكسيون، يعني لو سوجي تيدير لاكسيون و تيسوبي لاكسيون. نمشيو لا دوزيام كيسيون. قالك dans les phrases C et D qui fait l'action à quel temps sont-ils conjugués les verbes avec quel auxiliaire. إذا شكون اللي تيدير لاكسيون تما؟ بحال ديال لا فراز A و B، غير تما عندنا في الباسي كومبوزي مع لي زوكسيليير اللي استعملنا تما. عندنا a laver، عندنا استعملنا l'auxiliaire avoir و l'auxiliaire être مع se laver. إذا نحاول نكتب لكم الفوق، ما عنديش البلاصة فين نكتب لتحت. إذا dans la phrase C et D c'est pareil بحال. C'est la sœur qui fait l'action. Dans la phrase C, c'est le petit frère qui subit l'action. Dans la phrase D, c'est la sœur. Le verbe conjugué عندنا تما il est au passé composé. Il est conjugué avec l'auxiliaire être. بالنسبة l'auxiliaire il est conjugué avec l'auxiliaire être. ما كملتش تما la phrase. Il est conjugué بالنسبة le verbe pronominal il est conjugué avec l'auxiliaire être في la phrase D. إذا نمشيو دابا نشوفو القاعدة ولا شو روتين. قالك dans une phrase à la forme pronominale le sujet fait et subit l'action à la fois. فاش يكون عندنا le verbe à la forme pronominale le sujet تيدير l'action و subit l'action. Ma sœur se prépare à aller à l'école. Les verbes pronominaux peuvent avoir deux pronoms personnels. Je me prépare, tu te laves. يعني تلقى عندهم جوج ديال les pronoms personnels. Au passé, les verbes pronominaux se conjuguent avec l'auxiliaire être. في الباسي les verbes كاملين les verbes pronominaux تيمشيو مع l'auxiliaire être. En règle générale, au passé, le participe passé s'accorde en genre et en nombre avec le sujet de verbe. إذا في la règle générale حيت عندنا l'auxiliaire être، إذا le sujet s'accorde avec le verbe en genre et en nombre. بحال ma sœur s'est lavée، شتو زدنا e ديال ma sœur. Ils se sont préparés، زدنا ES ديال الفيمينا وديال البلوريال à aller à l'école. إذا نمشيو دابا نشوفو les exercices. قالك لي indique les verbes pronominaux. غادي نشوفو غير les verbes pronominaux.
Aujourd'hui, comme tous les jours, je me réveille. إذا le verbe se réveiller نسطرو عليه. À 6 heures, je me lave. Le verbe se laver نسطرو عليه. Je prépare. هذاك معناش c'est un verbe. ماشي un verbe pronominal هذاك. Je prépare. ماشي je me prépare. Je prépare mes affaires et je pars. Le verbe partir هذاك. Pour l'école, je prends. Le verbe prendre. Je prends l'autobus. Et je m'arrête, le verbe s'arrêter. إذا نصدروا عليه à la station 12. إذا هادو هما les verbes pronominaux اللي عندنا تما عندنا se réveiller, se laver ou s'arrêter. نمشيو au deuxième exercice. قالك écrit le texte précédent au passé composé en changeant de personne. إذا غادي نحاولوا نكتبوا هذا النص هذا اللي عندنا في التمرين الأول غادي نحاولوا نعاودوه. قالك غادي نبداو بإياغ محمود. إذا غنستعملوا إياغ يعني الباسي كومبوزي يعني الباسي ومحمود يعني نعوضوه بإيل. وعاوتاني إياه وأنسة الفيمينين إل. أنا حاولت حيت ما غاديش تقدني البلاصة حاولت ندير لكم غير داك لي فيرب هادوك حاولت نكتبهم لكم حيت هما اللي تيتبدلوا تما في داك لافراز كاملة غير لي فيرب هادوك لي تخوا اللي سطرت عليهم وبلوس داك لي فيرب اللي عندنا ماشي برونومينو بريباري هاديك جو بريبار و جو بار و جو برون. إذا هاد لي فيرب هادو كاملين غادي نحاول نحطهم لكم هنايا. إذا كما تتشوفوا في لافراز أ كنقولوا إياه محمود. انا نبدا لكم تنقرا الفوق وهما لي فيرب عندي لتحت حاطهم لكم. Hier Mahmoud comme tous les jours s'est réveillé à 6 heures. Elle s'est lavée, elle a préparé ses affaires. نقول préparer ses affaires ماشي mes affaires. Elle a préparé ses affaires et elle est partie pour l'école. Elle a pris l'autobus et elle s'est arrêtée à la station 12. Deux الثانية hier Anissa. Hier Anissa comme tous les jours s'est réveillée. شفتوها كيفاش مكتوبة à 6 heures. Elle s'est lavée. Elle a préparé ses affaires et elle est partie pour l'école. Elle a pris l'autobus et elle s'est arrêtée à la station 12. إذا هذا هو التمرين الثاني. نمشيو للتمرين الثالث. قالك accord les participes passés des verbes pronominaux entre parenthèses. نديرو l'accord. Marianne et Dina ne se parlent plus. Elles se sont. إذا se sont عندنا ال عندنا او و اس ديال الفيمينا وديال البلوريال غادي نزيدوها على ديسبوتات ولينا ديسبوتي نزيدوها او اس. Avec les années, les villageois de la région se sont appauvris. إذا se sont شكون هما les villageois. إذا نزيدوها ديال البلوريال اس ديال البلوريال appauvris. Maman est en colère. Mes frères se sont. Mes frères إذا شنو نزيدوها ديال البلوريال اس صالي en jouant au foot. Amina n'est pas bon en arithmétique, mais elle sait toujours, إذا الفيمينا elle, إذا نزيدو او ديال الفيمينا efforcé de progresser. إذا هذا هما التمارين التمرين الثالث اللي كان عندنا. دابا ندوزو للتمرين الرابع. قالك trouve le verbe pronominal correspondant et écrit une phrase de ton choix au présent d'abord au passé composé ensuite. أنا حاولت نكتب لكم بحيث ما تقدنيش البلاصه حاولت نجيب لكم فيرب برونومينال اللي تما حاولت نكتب لكم غير لا بروميير فراز اللي في لو بريزون. اذا دوشي شنو غتكون عندنا دوشي غتكون سو دوشي. جو مو دوش تو لي ماتان. بي اونفولي نلقاو سونفولي. اذا سونفولي l'oiseau prend peur et s'envole. ثالثه سي enrichir s'enrichir. Les commerçants s'enrichissent à cause du commerce. Au fâché, se fâcher. إذن mon frère se fâche à cause de mes mauvaises notes. إذا أنا حاولت ندير لكم لي فراز غير في لو بريزون نتوما تجيبوا دي فراز عاوتاني في الباسي كومبوزي بحيث ما تقدليش البلاصة خاصني بزاف. إذا نمشيو للسؤال التمرين 5. قال conjuguer les verbes pronominaux entre parenthèses au passé composé. إذا نديرو la conjugaison ديال les verbes entre parenthèses au passé composé. Victor et Louise se sont levés
très tôt pour aller à l'école. Mon frère s'est cassé la jambe en tombant. Les oiseaux se sont envolés vers le sud. Je me suis habitué à ma nouvelle école. Vous, vous vous êtes perdu dans les rues du centre-ville. عندك كيتسحب لكم داك فو الثانية راه زايدها غير نسيتها راه ديرو فو حيت les verbes pronominaux كنقولو je me tu te il se nous nous vous il ولا elle se. اذا هذا هو ليكسيرسيس الخامس اللي كان عندنا. نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بدون بارطاج ديال لا فيديو اكيد عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناه ما عليه الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. إلى هنا أستودعكم الله وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.